لا لا ماشي كي اكيد صح بخير ان شاء الله نزول ازول في تغادر الحاج ان شاء الله مبروك مبروك الحاج الله يسلمك يبارك فيك. Il est palestinien, algérien et kabyle. Né à Deishoum, village kabyle de Palestine, il vit présentement au quartier maghrébin de Burj Mali, camp des réfugiés palestiniens au sud du Liban. Son histoire, celle de ses voisins, dévoile un siècle et demi d'errance, de souffrance et de résistance. Elle nous éclaire sur un drame historique invisible et indescriptible. Elle forme une partie de la mémoire de la Kabylie et nous renseigne sur l'histoire de l'Algérie. La Palestine coule dans ses veines. Son rêve, comme celui des milliers de ses semblables, est de revenir en Algérie, terre des ancêtres. Redevenir citoyen algérien, jouir de l'indépendance pour laquelle ses ancêtres se sont sacrifiés. Mais l'Algérie indépendante, ingrate, lui tourne le dos. Ce film est un hommage à lui et à ses semblables. Ce film est sur un rêve qui dure depuis plus d'un siècle et demi. Ce film est sur l'injustice, la dignité et l'inénarrable attachement des Kabyles à la liberté. اسمي وكيني الصالح أحمد بن سعد الدريس العمري وليد 1945 ديشوم قضاء صفد. الأصل إن جدي بابا سمبابا سي الجزائر. Le 5 juillet 1830, l'armée française débarque à Sidi Ferouche. Les dés d'Alger et de Constantine prennent la fuite. La Kabylie, jouissant d'une certaine autonomie, chancelle, s'inquiète et organise la résistance. Les révoltes éclatent un peu partout en Algérie. L'émir Abdelkader s'impose comme la figure de proue à l'ouest. En 1847, il signe la reddition. Très vite, la Kabylie devient la cible des généraux français, avides de galants. Qui s'impose très vite sur les plaines. Les montagnes y résistent. Les rébellions se succèdent autour d'illustres noms, Fatma Soumar, Shir Haddad, El Hadj El Mokrani. L'armée française redouble de férocité et de sauvagerie. Les Kabyles entendent les sifflements de balles et les grondements de canons. La peur gagne les esprits et l'inquiétude les cœurs. La mort fauche sans distinction d'âge. Les villages sont brûlés. Les maisons détruites et les habitants pourchassés. L'heure est à la survie. En 1873, suite au procès des chefs de Constantine, la justice devient une impitoyable machine au service de l'injustice coloniale. Les chefs qui sont déportés en Calédonie sont légion. Certaines familles se divisent et se séparent pour multiplier les chances de survie. Une moitié reste, une autre s'exile vers le Cham. Au bout d'un voyage lent, harassant et dangereux, elle s'installe en Galilée, en Palestine. Très vite, elle forme un village d'Eishoum et étend leur autorité sur toute la région. En 1948, date de la fin du protectorat anglais et de la création de l'État d'Israël, on comptait plus de 684 habitants à Eishoum. La menace sioniste les a poussés à s'exiler une fois de plus vers le sud du Liban, puis au nord où ils vivaient depuis comme des réfugiés palestiniens apatrides. En 1998, leur nombre est estimé à 4203. Plusieurs villages habités par des Algériens, Kabyles et Arabes ont subi le même sort. Après plusieurs années de résistance, surtout au sein de l'Organisation de libération de la Palestine,
Ils se retrouvent enfermés, sans espoir, dans des camps de réfugiés au Liban. La nouvelle génération, quant à elle, a été forcée de poursuivre l'exil vers l'Allemagne, la Suède, le Danemark, les États-Unis d'Amérique, le Canada, le Chili et l'Australie. Peu importe où ils se retrouvent, ils sont porteurs d'une partie de la mémoire algérienne parcellaire, de la langue kabyle millénaire, de la culture amazigh séculaire et surtout de l'inénarrable attachement des Kabyles à la liberté. Beyrouth, 5 novembre 2016. Les photos des nouveaux, le président le maronite Michel Aoun et du chef du gouvernement le sunnite Saïd Hariri tapissent les murs, les ponts et couvrent même les collines. Mais nous ne sommes pas ici pour cela. Nous sommes à la recherche des descendants des réfugiés algériens victimes du colonialisme français à la fin du 19e siècle. Pour cela, il faut prendre destination Tyr, à 80 km au sud de Beyrouth. Pour y arriver, on passe par Saïda, bastion du sunnisme. À l'entrée déjà, les photos de Michel Aoun, dominant à Beyrouth, cèdent leur place à celles de Saïd Hariri. Oui, au Liban, les nombreuses photos affichées sur les bords de l'autoroute annoncent la couleur politique de la région. À la sortie de Saïda, les affiches des partis chiites se rivalisent. Celle de Nabil Berri, chef du parti Amal, et celle de Hassan Nasrallah, chef du parti Hezbollah. Sur place, il n'a pas été difficile de trouver le chemin vers le camp de Bourj Chmali, où les premières personnes que nous rencontrons nous accueillent comme des hôtes de marque en apprenant que nous sommes des Algériens. Oui, je sais dans tous les Après une pause, on nous conduit au quartier maghrébin où Ami Salah nous attendait avec impatience. الأجانب كان الوعد بوذاين أقمن الدولة أن فلسطين أقمن الدولة بوذاين السفغناد فلسطينيين السفغناد فلسطينيين سي فلسطين أقمن الدولة بوذاين أمريكا لكذا بريطانيا لكذا فرنسا ذواقي إقذران السفغناد سي الحق النغ بوين فكان الحق النغ بوذاين وين يقضعف النكاقي يقضر روذيس لو كان عرفا كله فدا بيقرسا ودفعا في اللانغ كان يتروحوا يرى الحق النغ لا معنى كله اللان مقرانا كله يعني بتكدين لحون سي كله سيدريمن بارتلانتن سيدريمن فدا السوس منا في الحق النغ كاكيجي
يقروح الحق النق و سقمي يقروح الحق النق أرثورة نكني ذي الهم لكوذ المشاكل لكوذ أي نقوى عرن أي تعدي في اللانا يوباس ذي الحرب يوباس سي الحرب سي دول قوذي نقيم ذي سن يوباس الحرب صغور وذاين يوباس الحرب أكو ذي مذانا بيقرسا مخالفا يعني سي الهم مر الهم سقميد نفة فلسطين أرثورة إنه يكون يسيل هم مر الهم ميجيو بضل عمري وعشرة 15 سنة تعلم شوية صف الرابع ابتدائي خامس ذا سوريا لذي سوريا روح غير سوريا أفل حساب الأنوروا تعلم ذي سوريا ميك فيغ وغلغ اشتغل صلح يصلح الكرسيين لكوذا امطرحن كنباين ذي بيروت ذي بيروت منظمة التحرير ذي المستشفى عكا مستشفى عكيث الله ذينا اللي اشتغلوا زوجة العمري وخمسة وثلاثين تقريبا 35 سنة عطل غطاس وقبيني غطاس والله صحيح صحيح ولا غطاس والله أكيد ما هو الحالة ثوعار الحالة ثوعار بدك مكان أخام بدك أتسيري تشتغل أرمي اشتغل الطيف غير الشغل إلا كدين يعني تأخر غطاس ثلاثة سقواسن ربع سقواسن لما بعد ما يتفق الشغل بعد ثلاثة أربعة سقواسين دغري قلب غام كان وقمة غام وجوجة أسقي ما يعرض قي شوية يعني الزواج يعرف كي أمكي في الهواء بدك تقلب إنسان ده ما لا يعر بدك إذا قلب ضخم بدك تليد إلى قد صمت لا صمت ثلاث سهل ينقوا عرن لا والله ينقوا عرن أم كيرا أدقل بضل معيشة ينك يعني ثم عشت إقوى عرن لا كذ وخام ثم عشت أوع أكثر ثوعر الرش مش راح الزمرنة حفظنا أول اللغة القبيلية اللغة القبيلية تسوحفظ أول شيء ذاتي لي صمتوث القبيلية ورقة القبيل ويوث ثم زورت مزورة بكدهني ثاني قالوا ذاغن المجتمع قايذي قيمة برضو يعني يتكامان يتغير ابو نادم شوية لما نسقيم وقت طويل يثمس لا يضار هذه اللغة إلا ما تتسو ذكرة بينما نكون إذن لا ذي ديشوم إلا كل بايقرانا من سمس لا يرى إلا سق مس لا اللغة نكون فاذا لكو ذيما لان حرصن ذقو خام إنو تسمس لا ينرى إذا نغتعرف أكنا نفقى نسن أولا قيني زيك يعني بكذا نسيت 58 أر 70 لأن سمسلين قبائل أكثر نتورة لأنه نلبى قال أنا نخلي ضارة مثورة كذ مدن يا مطوث عمي سبناني والله تسن اللغة مسلين ما كنت مسلين أنا كيني يتعلم صغرنا هذه صيدة بس كانوا كلنا يحكوا كانوا كلنا يحكوا كنا على طول كان بس يقعدوا كلنا يحكوا هسه ما في يعني ابو هشام بيقعد اخته بتحكي اخته الثانيه بتحكي وحتى هذا ما تعلمتيش لا اقول لي كلمه بالقبيلي وحده وحده يعني لو كان اغروم اغروم امشيش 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 اقشيش هيك بعض ما قالكش بحبك بالقبيلية لا لا قلت لها بس هي معها شفتي ايه هو قال قلت لها حملك من غيرها ايه بنسى شوية سيكور سماء تخبها في الماتش
ما فهمتها. ايه دوكا فهمتيها دوكا خلاص. حملاق يعني هاكم لو كان حملاق راه نقي حملاق كيما طاس نقيم غير باقي انا نغا غير انا ايه حملاق كيما طاس لو كيما حملاق راه مع 10 هذا المده هاكي كل شحال مع 10 بشحال؟ انا مع سياره المده ياكي كل شحال صار لها قريب 33 34 سنه. نكوني 62 نكوني نحتفل يدسن واستدعانا انا غدا نروح بدك هذه نظل تقريبا عطاس قمذان نشترك ذي الاستقلال وذي الحفله الاستقلال ونفرح يدسن ونقيم ونفرح يدسن برضو وهذا في الهواء تقريبا الدنيا 67 كل سقواس اللي نقرنا نغدا نروح نشترك بعدين مي ذي الحصورة فلسطين تقريبا ما عادش اهتم منك اطاس ذي سياد 62 كان وند الكواغد مؤقتة لا ال 71 يغنف كان ال 71 يغنف كان الكواغد مؤقتة نروح نيد نجدد وقينا تستعرف ذينا وقينا غندرن عند السغال ثورقين اللي غندف كان نكوني لو كان ماشي الزايرين اشو تماري غني رانا دنيني نكون ذي الزايري والله لو كان يفكن المال ندوني كله اي دينين انو كتشيني او الجنسية انجليزية او الجنسية بريطانية او الجنسية اشينا شو بدي ذيس ايس بغي غير يا عم نكين الجنسية وثا اصلي ثا الزايري وننا ياسن نكوني نبغى الجنسية نروح ورصن سين ثلاثي بردة ربعي خمسة عشرين سنقاس عشرين سنقاس وقول الأوراق غورسن وآخر شيء ذكرن الأوراق ولا استعرف ان ذيك نغضي شيء آشو السبة إن زرايرة نكني لمس نعم ذينا يعني خويا سنباب يعني ذينا يبين الجنسية وذينا عصمان المولود ذي غير مولا بس مش يتدر ذيك يعني تدر غير مولا يصدر في النظام يعني انه يزدغ يعني صار له تصيح يدينا يروح للمعلم المدرسه وصار له تصيح يدينا. ايش شنو تخدم دار كنا داوض الجنسيه؟ نكيني ما كنا نقدم ما كنا نقدم ذاك نقدم يا كي مزال الكل قدم انه وعلى بناء انه اغنفكن تبعوا بحالتنا بعدين ما عادش وغل نتبدل في اللانا ما عادش يبان الاخبار نسين ولا الاخبار النغ وراقين وقم ذاكين وكل يغور النغ بين هنيا كل اكل سنر ديالنا غير السفاره وما عادش يبان الاخبار النغ يعني لا هوني ناند بوينتن ولا ني قاعد يشتغل ذي السفاره ناند بوينتن سرسنت ذي الصدور الزباله ذكرنتن كل انا نكيني ولا غسن ولا نكي ولا غسن ذيك وين ذاك صندوقني هنا ولا غسن ذيك صندوقني هنا ولا ما خسرتن جمعنت مي قعدة 54 سكواتا وغلا ذكرنتن كل يعني خلاص يوم يعني معناها يعني معناها سعدين كان لا الوقت سعدين كان يعني ذا مسلاي كان لم توصيناوي مقرناه محتار شوف يا خويا البلاوي ايدي المخطوطة شوف لا شوف يا خويا البلاوي ايدي المخطوطة شوف يا خويا البلاوي ايدي المخطوطة ولا سين لحونا الريف الريف السلغ السلغ في اللسنة زيغ ذي الحوثي تصيغ تسثل المعنى يعني تيدي بو زرغار شو قصد ذي قصد معنى ينسم القور بس تسوق تسوق ايه تمشي بشكل محفوظة كان بس دي
امس ثغان الريف الريف يغون مذق فسن نسن غلغت تكثيني نسيف زغب الحوث تصكي ذن غلغت تكثيني نسيف زغب الحوث تصكي ذن لسه حساب غضي الموخي وفق كل شي ذك سخرار وفق كل شي ذك سخرار سليغ السوس ذك منصوني وأوالي جوف دوايا أوالي جوف دوايا إنا يسيو نوحوثي طه كيكي في حكاية سلاغة نسي سليمان سليمان عازم اللان كله يعني ثواش لو كان يحفظه والله لو كان يحفظ الواحد يلي بس ثيك والي مكثيني ثيك والها تفضي سعدة شوي تسون يا زلمة سليمان أي يا زلمة ولا يلا أخر سليمان سليمان ذا لازم فيلسوف القبائل بدك أن كيس قرغة كيس قرغة والله فيلسوف القبائل لأنه كله أواليس كله ذي المعنى ثغل قضية الدومينو ميث تفض في اللي سبعة أحسب لحسابيك شفو أكندو سيد مرحبا السينيك هذي كينو دون الثفرق سنوفا كان شكا سجوني ذرا غلقنا الدومينو نكنا كي غلقنا الدومينو والله يعني انا ان نحاول ثوران تحاول نكني يلا غورناغ نياخي غورناغ يوان يروح الشريف واضي قواضي قواضيا يروح يمس لايا في القضيه انك سنت بدك هاد يمكن 72 والله 74 والله ما زري يروح والله يمس لايا تاصف القضيه انك عابين انه استعرف ان ذينا وبعدين وغل وغلصت صن القضية ما عاش ذواند ذغني صحفي يذس سين يقول لان يذس ذي جبل القبائل يمس لا في القضية أنا كله وغال صد صن القضية ما عاش ذواند ونزرع يا رب والله عاد نكوني نبغى يعني استعرف ان ذينا نكوني كله جزائريين نكون على كل حال نكون ان شاء الله انست يعني نطلب سيل الحكومه الجزائر تستعرف ذينا على اساس نكون ذي جزائريين ذي اصليين لا ذينا سق عربا ولا سيل قبائل يعني غندر الجنسيه لنا ولازم استعرف ذينا أنتمنى سيل حكومة الجزائر وإن شاء الله سيلي دائما ذي الخير لكو التقدم لكو الازدهار لحكومة الجزائر ولكو الشعبيس ونتمنى الخير إن شاء الله لكو العزة والنجاح للحكومة الجزائر يا رب والسلام عليكم. Après un échange intense en émotion ponctué par des agitations et des gazouillements de petits enfants, Ami Salah a voulu honorer la générosité et l'hospitalité kabyle. Pour lui, il est inconcevable que ces retrouvailles, tant attendues, ne se terminent avec le partage d'un couscous traditionnel que l'on continue à préparer et à offrir aux hôtes. يعني في غدا بريد ان شاء الله الا ما تضل الغار ارث مورت النق وضل الغار خويا وضوالي Nous quittons Ami Salah et ses voisins en étant sûrs que nous avons bouleversé ses émotions et suscité en lui un grand espoir, celui de se retrouver un jour, tous ensemble, sur la terre des ancêtres, l'Algérie. في زوران نان سلسنون وريكا ويل نان ورنطا في زوران
مي غسن أدراري للتيرار مي غسن أدراري للتيرار سلسن دار غادي دير سلسن دار غادي دير أعمازي إيقان داليلين أعمازي جوك صوني جوان أمازيغ جوكين دي سمجنيان أمازيغ جوك صوني جوان